بلوچی گدار گلمات، چارمی در۔ نبشتہ کار اسلم تگرانی۔ مزار ءَ میتگ ءِ درستیں گونڈو جنکو یکجاہ کتگ اتنت۔ وتی کل ءِ دپ ءَ مزنیں کاپرے بستگ ات، جز ءُ قرآن اشاں وانینگ ءَ ات۔ سے ءُ چار پیریں جنین ہم قرآن ءِ درس گرگ ءَ اتنت۔ لاڈک ہمے جنین آدمانی توکا ہوار ات کہ دائمی اے گپ آئی ءِ دپ ءَ ات۔ پیریں کپوت رامگ نہ بیت، رامگ بہ بیت کوکو نہ کنت۔ بلے مزار ءَ اے گپ ہچبر دلگوش گور نہ دات ءُ گوشت، شیخ سعدی ءَ 40 سال ءِ عمر ءَ وانگ بندات کتگ۔ پہ زانت ءِ دربرگ ءَ مزن ءُ کسانی نیست۔ زانت یک شاہکورے، آئی ءِ توکا مزن ءُ کسان وتی تن ءَ پروشنت۔ گلام ءَ 50 سال ءِ کچ ءَ منی کرا درس گرگ بندات کتگ۔ ششمی ماہ ءَ آئی ءَ قرآن شریف در برتگ۔ من ہم چہ شمئے وانینگ ءَ پد لوگ ءَ رواں، واناں۔ آئی ءَ گونڈو موکل داتنت۔ ہر یکے دومی ءَ تیلانک دیان ات، مک جنان ات، کوکار کنان ات۔ الف، بے، تے، سے۔ واجہ ءِ چادر کے سے۔ الف، بے، تے، سے، ملا ءِ پس گے سے۔ کنان روان ءُ در اتکنت۔ مزار ءَ وتی چادر چنڈت ءُ لوگ ءَ شت۔ کواس ءُ مزار ءِ دل ءُ دین یکوئی ڈکالان اتنت۔ سر ءِ چیرا ایریں کتاب ڈکال ءُ بنی آدم چستی کت، دیما روان بوت۔ 967 عیسوی ءَ نیل کور ءِ آپ یکدم کم ترت۔ کشار تباہ بوتنت، ڈکال کپت۔ ایوکا شہر کسات ءِ کش ءُ گوراں 40 لکھ بنی آدم ءَ ساہ دات۔ مصر ءَ سیمی ساہگریں ڈکال 1064 عیسوی ءَ ات کہ پریں 7 سال ءَ منت۔ گڈ سرا گلہ ءِ یک نانے پہ 15 دینار ءَ بہا بوت۔ جنین آدماں وتی تلاہ، سہت ءُ زیور بیکاریں چیز لیکتنت ءُ انچوش دور داتنت۔ یک راجدپتر نویسے ردا یک جنین آدمے ءَ وتی یک تلاہ ءِ گوریگے کہ آئی ءِ بہا 10,000 دینار ات، پہ مچے پریں آرت ءَ بدل کت۔ بنی آدمی گوشت بہا بوت۔ آدم زادگاں حوا ءِ نماسگانی گوشت وارتنت۔ آدم ءِ اوبادگ انچوش مرگ ءِ ارجان بوتنت کہ یک میراثے یک ماہے ءِ تہا پد مہ پد 40 وارث ءِ دستا کپت۔ 1314 ءَ انگلستان ءَ ڈکال کپت۔ بنی آدم ءَ چہ شد ءُ گژن ءَ پیشی ءُ بنی آدمی ہپتوہیں چکانی گوشت ورگ بنا کت۔ بندی جاہانی حال اش ات کہ ہرچ وہدے نوکیں بندی یے زندان ءَ آرگ بوت، گڑا پیسریگیناں آڑکئی کچک ءِ وڑا چلینت۔ 1400 ءَ روشتی ملکانی مانشانتگیں ڈکال ءِ مثال ورنائیں 20 لکھ بنی آدم ءَ شد ءُ گژن ءِ دستاں ساہ دات۔ 943 ءَ آئرلینڈ ءَ انچیں ڈکالے کپت کہ بنی آدماں قبرانی مردگ کشت ءُ وارتنت۔ مزار چہ بازیں پٹ ءُ پولاں وانگ ءَ ژند ات۔ کتابی وتی سرجاہ ءِ چیرا کت ءُ ابینگ بوت۔ پنچمی در۔ گزی مزار ءِ کستریں برات ات۔ چہ رنگ ءُ دانگ ءَ مزار ءَ براہدارتر ات۔ شیپگ پونز ءُ سبزگ رنگیں کوتاہیں مردے ات۔ سیر ءُ موٹ، جادو، تاہید، اگدہ ءُ بند اے گزی ءِ دربرتگیں زانت اتنت۔ اے منتری آئی ءَ ہما وہد ءَ ہیل کت انت، وہدے پت ءَ دیوبند ءَ مزار ءِ ہمراہی ءَ پہ وانگ ءَ راہ داتگ ات۔ گزی ءَ میتگ ءِ وش رنگیں کاڑ وتی چمانی زداں کتگ اتنت کہ لازم گوں من ءَ سنگتی ءُ آروس بہ کننت۔ ہمے جنینانی توکا یک جنکے ہوا ات کہ مشکی سرا ات، چہ کہنا لوگا پیداک ات۔ راہ ءِ نیاما گزی ءَ ڈیک دات۔ راہ رواجی آئی ءَ وتی گواجار دات، بلے ہوا ءَ گوشت، من ترا نہ گراں۔ ہمے دمانا آئی ءِ بڈ ءِ مشکا ٹوپگے جت، آئی ءِ ہوش برگشتگ، وتی پشک لانتکگ، بلے نزیکا جانکا وتی ایران سرا بوتگ انت، ہمے کشکا پیداک بوتگ۔ آئی ءَ ہوا گپتگ و لوگا برتگ۔ گزی ءَ وتارا مچانی توکا اندیم کتگ، دانکہ رہگوزانی چم منا مہ کپنت۔ گڈے ہما روچا ہوا ءِ پتا آئی ءِ گواجار زرتگ و آئی ءَ سور کتگ۔ ہمک پنچشنبے ءَ شپانی نہنگاما آئی ءَ ادیرانی سرا تر وارت و ہلی جت۔ پسی مجول آئی ءِ گٹا چو کنری گڈگا لونجان اتنت۔ نماز و روچگ وتی جاگہ ہم مسیت ءِ دپا ہم نہ گوست کہ مزارا اوپارے بروت۔ گزی ءِ کاپر ءِ چیرا مردمانی مچی ات۔ کوہ دری مردم آیان اتنت۔ یکیا بینگی شیشگے گون ات، دومیا ترشتریں پسے مہارا کتگ ات، دگہ لہتینا تیچ، روپگ، ازگند و اشاش گون ات۔ وڑ وڑیں مردمانی مچی ندارگ گندگ بوت۔ یکے ءَ گوشت، منی جنکا جنے سرا انت، دگہ یکے ءَ گوشت، منی مردا دگہ جنے گپتگ، منا جست نہ کنت، آئی ءِ دلا ترینت۔ یک رندے یک وشرنگیں کاڑے وتی مات ءِ ہمراہ ات کہ آئی ءِ سرا ابید چہ نیل و جاؤ شیرا دگہ ہچ پر نہ ات۔ آئی ءِ مات ءَ گوشت، ایشی ءَ مری پر۔ گزی ءِ چم وہدے ہمے جنک ءَ کپتنت، آئی ءَ ایوکا وتی لوگ ءِ توکا برت و جست کت، تئی نام کئے انت؟ ماہل انت۔ کجا نشتگ ئے؟ کوہ ءِ پشتا مئے میتگ انت۔ منی پس شوانگے۔ آئی ءَ وتی دست جنک ءِ انارکانی سرا برتنت، چمانی کونس چارتنت۔ گوشتے، ترا یک انچیں نادراہی ءَ گور جتگ، ابید چہ یکیں علاج ءَ دگہ در نیست۔ آ علاج اش انت کہ منی گوما سور بکن، گڑا تو زوت وش بئے۔ گوں اے گپ ءِ اشکنگا آئی ءَ گریت۔ آئی ءِ مات توکا پترت۔ ملا، چون بوت ماہوا؟ تئی ماہل ءَ مری ءِ سرا انت۔ آئی ءَ گریوائینیت۔ آئی ءَ تئی جنک دوست بوتگ۔ ایشی ءِ سرا عاشق انت۔ اے مری زوراکے، تئی چکا کجام وہدا بارت؟ ایشی ءِ علاج یک وڑے بوت کنت کہ منی لوگا چہ در مئیت۔ چون؟ تو ماہل ءِ پتا لوٹائین، من ہمائی ءِ گوما گپ جنیں۔ آ واجہ رمگ ءَ انت۔ گپا چیر مدے، من ماہو ءِ مات و پت دوئیناں۔ گڑا گپ اش انت کہ مری زوراکے، تو ماہل ءِ آروسا گوں من بکن۔ مری منی کمپان ءَ اتک نہ کنت، آئی ءِ بانزل سچنت۔ گوں اے گپانی اشکنگا آئی ءِ مات بژنیگ بوت۔ دلا جیڑگا لگت۔ چہ گار و شگالی بوگا گہتر انت کہ ملا ءِ لوگا بیت۔ ماہل ءِ ماتا یک چمیا وتی چک چارت و دومی چما ملا گزی۔ بیگاہ ءَ وہدے کہ شوانگ ات، آئی ءَ اے سرگوست آورت، گڑا آہاں ہمے سوڑگ کت کہ باندا رویں ملا مزار ءِ کرا کہ آئی ءِ مستریں برات انت۔ دومی روچا شوانگا وتی زال گوں ہمراہ ءِ چکا اتک۔ مزار ءِ کاپر ءِ چیرا آ گونڈوانی درس دیگا گلائیش ات۔ تیاری جوڑی ءَ پد آہاں وتی کسہ آورت کہ منی چک ءَ مری ءِ سرا انت و تئی برات ءَ اے وڑا گوشتگ۔ مزار ءَ گوں اے گپانی اشکنگا کمو بچکندت، پدا آئی ءَ مردکار گوں چک و چلانگاں زرت و وتی لوگا شت۔ بچار واجہ، شما کوہ مرد تچکیں مردم ات۔ منی برات یک ٹگے، منترے، سیورے۔ من وتی لوگا در کتگ و منی پتا ہم چہ مال و میراثاں زبہر کتگ۔ اے شمارا ریپینیت، وتی چکا بدبخت مکنیت پہ گزو ءِ گپانی سرا۔ آئی ءَ ماہل توار جت۔ ماہل ءِ چمانی توکا زردی ءَ مان شانتگ ات و گوشئے زاناں ہلکدار آئی ءِ انارکانی دیما پر کنگ بوتگ ات۔ منی چک، تئی درد چی انت؟ واجہ، سرجمیں روچ منی دل لوٹیت کہ من پساں برواں۔ نے کہ تگرد گواپی، نے کہ جنتر و جلکے تاب دیگ ءَ پہ منی چماں، منی لوگ ءِ مردماں دو سرگ پر۔ ہمے کہ روزرد بی منی ہوش روت۔ روچ ءِ بڈگ ءِ وہدا منی تاہیر رسیت۔ مزار ءَ آئی ءِ نادراہی پہمیت۔ آئی ءِ کماش باریگ باریگ ءَ جست کتنت، شمئے چکا گواجار اتکگ؟ مزار ءَ پت جست کت۔ او، منی مستریں برات ءَ چک است، مزن انت۔ آئی ءَ سے رند ءَ من ءَ گوشتگ، بلے جنین نہ منیت۔ مزار ءَ اجازت کت و جنک ءِ ماتی توار کت۔ گوہار، تئی چکا چہ شما چے طلب کتگ؟ اناں واجہ، اے پیسری شریں چکے بوتگ، پیسرا شر بوتگ۔ یک روزردے ءَ آپا شتگ، ہما بوتگ اتکگ، آئی سرا درد بندات کتگ، گڑا ہما روچا ایشی سر ترت۔ گواجار اتکگ پہ تئی جنک ءَ؟ اناں۔ پتا گوشت کہ منی برازتک ءَ منا سے رندا گوشتگ، او باتیں پت گوں وتی برازتک ءَ، منا بسیں۔ واجہ، گوکا یک ونڈے بسیں۔ دمانے مہتلی ءَ پد مزار ءَ اجازت دات و ماہل ءِ جندی توار کت۔ رودے آپ زرت، آئی ءَ داتنت۔ ماہل ءَ وتی گوشان مان پوشت۔ منی چک، انچوش کہ تئی پت تئی کماش انت، ہمے وڑا من تئی پیرک آں۔ من لوٹاں کہ منی نماسگ گزو ءِ دستاں بزگ بہ بیت۔ بہتر ہمیش انت۔ من نہ لوٹاں کہ منی نماسگ گزو ءِ دستاں بزگ بہ بیت۔ گہتر ہمیش انت کہ تو وتی دپا بزور و وتی دل ءِ گپاں گوں من بکن۔ جہد کناں کہ تئی پت و مات ءَ راضی بکناں۔ گڑا واجہ، گپ گوں تو چیر نہ انت۔ من وتارا پمے واسطہ چش کتگ کہ منی مات گوشیت منی گوارزتکا بگر کہ منا دوست نہ بیت۔ روان انت۔ History maker Balochi.